اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وانثانا، اللهم من احييته منا فاحي على الاسلام ومن توفيته منا فتوفه على الايمان. الله څومره د شهدا شوي، الله ټولو ته جنت الفردوس نصیب کړي، درجات عالیه ورته نصیب کړي، خپلمندګان او اهل و عیال ته خپل اي مجيء جزاك الله خير. هو ده